پسند ملیکا یا حبیب اللہ نیا دیکھتے ساتھ دینا رکھتے ہیں حضرت آغاز کرنا کلام حضرت خواجہ غلام فرید سرکار دے اشارہ پیش کراں گا انشاءاللہ جے تو سنو گے تے دل میں سرور پہنچے پھر اچ گیا دینا سبحان اللہ ایک موسم سرما ہوندا ہے ایک موسم گرما ہوندا ہے ایک موسم خزاں ہوندا ہے جدوں پتے جھڑدے ہیں ایک موسم بہار ہوندا ہے جدوں سکھیاں ٹہنیاں نوں وی یقینا پھل لگ جاندے ہیں یہ سر بہار دے وچ میں تانوں انشاءاللہ خواجہ غلام فرید سناواں گا خواجہ غلام فرید پڑھنا بھی اتنا سوکھا نہیں پر اچھا پڑھتا ہے لیکن تواڈے تاں نال سبحان اللہ لگا سبحان اللہ اچھی کہو گے نا تے میرا دل بھر جائے گا کبھی بھی تھوڑی جی نسا دے لیکن فہیم بھائی نو میں گزارش بھی کیتی سن کہ نہیں بھائی تسا وعدہ کیتا تسا ضرور آنا ہے تے نزلہ زکام بخار لیکن یہ سلسلہ چلتا رہندا ہے یہ حضور دی نوکری جدو پیش کریے سب کچھ پیچھے ہو جائے لیکن بولو سبحان اللہ میں اپنی حاضری دا آغاز کرنے لگے سبحان اللہ تھوڑی اچھی بولو سبحان اللہ قسمت نالے آئیو وے ماہی دنہیں نت نت آمن دے جگر دا پیوڑے
ساري فرمائشاں نے میں اپنی روائی پیش کر